بسم الله الرحمن الرحيم، مرحبا بكم من جديد في لا سويت ديال التي بي اللي كنت بديتو على لي زاكسيس ليست ايطوندو. دونك كنت عملت درت نعمل 3 كيستيون. دونك كيستيون 1 2 3 كانوا عندي 4 كيستيون، زدت دابا 2 زوطر كيستيون 5 6 اللي غنحاول نعملهم في هذا لا فيديو هذا. دونك ندوزو لا كيستيون 4. شنو عندي فيها؟ ريفوزي لونفوا de ping depuis le PC1 vers le réseau 192.168.2.0/24 autorisé le reste. دونك على بركة الله. اول حاجه بعدا لابليكاسيون ديال لي زاكسيس اللي كانوا عندي راه زولتو، دونك ما بقاش كما كتلاحظوا البينغ كيدوز اي حاجه خدامه عندي، لان لي زاكسيس ليست ما بقاوش مابليكين لي 3 زاكسيس ليست اللي عملتهم في الفيديو السابق. دونك غادي ندوز دابا لا كيسيون ديالي numéro 4. refuser l'envoi de ping depuis le PC1. donc PC1 عندي هو هذا اللي عنده لادريس 192.168. دونك واحد ثلاثة ديك لورديناتور ما بغيتيش افيكتوي ليا البينغ على الريزو 192.168.2.0. لي زوطر بيان سور هذا هذا سون اوتوريزي. دونك على بركة الله. دونك اكسيس ليست 110 باغ اكزومبل. دونك شني بغيت نعمل فيه ديناي، ولكن بغيت نديناي البينغ. البروتوكول اللي مسؤول على البينغ هو لو بروتوكول اي سي ام بي انترنت كنترول ميساج بروتوكول. دونك الهوست 192.168.1. دونك 3 على ما اعتقد، بيان سور 3 vers le réseau 192.168.2.0. l'envoi de ping. donc l'envoi de ping عندي هو الايكو. donc la réponse هي الايكو reply. donc ايكو l'envoi de ping bien sûr deny 110 deny SMP host. donc نسيت هنا الماسك جينيريك ديال الريزو. et autoriser les restes c'est-à-dire permit IP. donc access list 110 permit IP init permit IP init source init destination. ندخل l'interface bien sûr fast 0/0 او لا S3 S2/0 عفوا، وعن ابليكي دونك IP access group 110 في الان. دونك دابا هاد لي دو عندهم الحق في البينغ. دونك عندهم الحق في البينغ على هذا الريزو. دونك هذا وهذا ما عندوش الحق في البينغ كما تلاحظوا معايا. دونك ندوز دابا لا كيسيون نيميرو 5. question numéro 5 فيها refuser l'accès FTP et DNS du point internet vers les réseaux locaux. donc l'internet عندنا ابتداء دونك من هنا adresse publique. une fois كتشوفوا دي adresse publique c'est-à-dire l'internet. donc l'internet اي حاجه عندي هنايا كتعتبر انترنت. دونك هذا كامل عندي انترنت. بغيت نرفوزي لاكسي دوبوي نامبورت كيل ماشين في الانترنت، السيرفر اف تي بي والسيرفر دي ان اس. دونك غنمشي لو روتور لو بلو بروش على الانترنت عندي هو الار 3. دونك غادي نكريي فيه اون اكسيس ليست. دونك اكسيس ليست ايطوندي 111 باغ اكزومبل. دونك ديناي شنو بغيت ديناي اف تي بي. دونك الاف تي بي كيخدم في التي سي بي. الانترنت هو اني سورس يعني الانترنت بليزيور ادريس فير سيرفر اف تي بي اللي عنده لادريس 192.168 168 جوج.
جوج جوج. دونك اني الهوست equal ftp، يعني نكتب ftp اولا نيميرو ديال البور، عفوا نيميرو ديال البور 21 بيان سور. دونك شنو عندي اخر؟ غوفيزي لاكسي دي ان اس. دونك لاكسي دي ان اس عندي اكسيس ليست، دونك 111 دائما ديناي. دي ان اس كيخدم في التي سي بي وفي اليو دي بي، دونك خصني نعمل جوج د المرات هاد السطر، خصني نكررو جوج د المرات. ايكوال اف تي ايكوال عفوا دي ان اس، نكتب دومين اولا نكتب النيميرو ديال البور 53. دونك خصني نكرر هاد السطر كما قلت لانه كيخدم في التي سي بي والاي دي بي، دونك خصني نغوفيزي اوسي في الاي دي بي. دونك جو فو اوتوريزي تو اوترو ترافيك، دونك اكسيس ليست، دونك 111 بيرميت اي بي اني. دونك بالنسبه لابليكاسيون ديال لاكسيس ليست بيان سور يا سوا نابليكيها مره واحده في الاس 3 سور 0 ولا نابليكيها في الاس 2 سور 0، نابليكيها في الفاست، دونك نابليكيها في الاس 3 سور 0 بيان سور. دونك كندخل لانترفاس اس 3 سور 0 اي بي اكسس جروب 111. دونك في الان بيان سور، دونك دابا انكونفيغوري بعدا دي ان اس، كنظن ما عنديش كونفيغوري، دونك نمشي دي ان اس. دونك نعطي واحد السميه الدومين باغ اكزومبل طونجي بوان ام ا، نعطي لادريس ديالو 292.168. دونك 1.254. نكليكي بيان سور على اد فوالا، نعطي سيرفر دي ان اس بيان سور خصو يكون سيرفر، دونك فوالا نعطي سيرفر دي ان اس. دونك دابا نتيستي البينغ باغ اكزومبل من هاد الاورديناتور هذا، نتيستي البينغ على سميه الدومين باش نتيستي الفونكسيونمون ديال دي ان اس بالنسبه لي ريزو لوكو بيناتهم بعدا خصو يخدم. دونك فوالا كاين ريبونس. دونك كنعاود نتاكد بالان اس لوك اب ان اس لوك فوالا. دابا نتيستي البينغ، نتيستي الفونكسيونمون د لا سي ال، نتيستي البينغ بالادريس اي بي خصو يبينغي، خصها تكون ريبونس. دونك فوالا كما كتلاحظوا هنايا، دونك ساكسيس عندي هنايا 5/5 تري بيان. نعاود نتيستي البينغ على السميه د الدومين طونجي بوان ام ا، ما خصوش يبينغي. دونك فوالا، دونك فوالا ما كاينش البينغ بالنسبه لهادو. بيان سور خصو يكون البينغ طونجي ام ا. Donc, désactiver la recherche DNS. Domaine. Lookup. Exit. دونك دوكا المهم لاكسيس ليست ديالي خصها تكون دونك كيما يلي. دونك شو اكسيس ليست، دونك لاكسيس ليست خصها تكون كيما يلي. دونك السطر الاولى اللي عندي هنايا فيه لاكسي السيرفر اف تي بي، اي بالنسبه لجوج سطور اخرين خصني اجباريا نزيدو. دونك اون فوا تي سي بي لوطر فوا يو دي بي فير السيرفر ديالي سيرفر دي ان اس. اي لا سورس بيان سور ملي كيكون عندي الانترنت سيتادير اني. دونك الانترنت ما يمكنش نعرف بالضبط اين ماشين يمكن لها تدخل الريزو لوكال ديالي. دونك غادي نمر لا كيسيون نيميرو 6 فيها autoriser l'établissement de la connexion TCP. donc établissement de la connexion TCP عندي هنايا خصو يكون autorisé
vers le réseau 192.168.2.0. Autoriser TFTP donc serveur trivial file transfer protocol. دونك هذا كيخدم في نيميرو دو البور ديالو 69 وكيخدم مع الاو دي بي ماشي تي سي بي دونك تي اف تي بي دونك لو ريست مي انتردي. دونك هذا هو لو سيرفر تي اف تي بي غيكون عندي. دونك l'établissement de la connexion donc depuis هذا الريزو هذا l'établissement de la connexion TCP يكون autorisé. دونك على بركة الله exit. دونك انا من access list par exemple 120 permit TCP permit TCP الريزو 192.168.1.0. دونك l'établissement de la connexion, c'est-à-dire established, permet réseau destination ديالي عفوا 2 0 الماسك générique aussi established c'est-à-dire هي اللي كتسمح l'établissement نفس الشيء بحال يكو قبيلاتي كتبت ما كتبتش نيميرو دو البور ولا شي حاجه اخرى. دونك established l'établissement de la connexion TCP. donc vers le réseau autoriser TFTP. donc on autorise aussi TFTP. donc access list 120 permit. donc قلنا TFTP كيخدم في الاي دي بي 192.168.1.0. هذا الريزو هذا نسمح له يدخل السيرفر تي اف تي بي اللي عندي في 192.168 جوج على ما اعتقد نتاكد. دونك جوج وغنكتب نيميرو دو البور هنايا 69 ولا نكتب تي اف تي بي بيان سور. دونك غوفيجي لو ريست اكسس ليست 120 ديناي IP init ندخل الانترفاس فاس 0 صفر 0 IP access group 120 in. دونك جات في الان بيان سور. دونك داخله في الان. دونك غنتيستي دابا الفونكسيونمون. على هنايا ما عنديش كيفاش نتيستي الفونكسيونمون. ديجا عندي لاسي الاخرى مأثره. دونك غادي نكتفي بهذا القدر في لي زاكسيس ليست ايطوندو. دونك هادو لي زاكسيس ليست نيميروطي غادي نحاول نعمل لي زاكسيس ليست نوم ان شاء الله الرحمن الرحيم. شكرا.